سنگت ڳالهه ٻڌو، اوهين يقين ڪريو يا نه ڪريو، ٽيون ڏينهن صبح مان جهاز تان اڏامندي ويو. ها ويو به. پنکو هو ته اڏامندي ويو. ها. مون واري ڏاڏي ائين بيهي نهاري نهاري خالي ڦوڪ ڏنس، جهازو هتي ائين ڪريو. ايڏو ڪنهن ۾ دم آهي؟ آهي ڪنهن ۾ دم؟ نه نه واقعي. اڙي مون وارو ڏاڏي جي تون ڳالهه ٻڌ نه. مون وارو ڏاڏو مٿي پکي اڏامندو ويو، پکي اڏامندو ويو، بندوق هن وٽ هئي ڪونه، پوء ڊوڙ ڪري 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 ان کي جهمپ ڏئي جهلي آيو. اهو اسان ڪوئي کاڌو. نه مٿي جبل نه سيڙهي ائين ڊوڙ ڪري ڪي ويو مٿي. اهو ڪوڙ آهي سون صحبت، اهو ڪوڙ. بابا ڪجهه ڪونه، ڏاڏو مون وارو پاڻ اهو درياء نه سجاول وارو، ها. ان ۾ جهمپ هنئي، 10 ڏينهن کان پوء ٻاهر نڪتو، اهو به زنده. 10 ڏينهن کان پوء زنده نڪتو؟ ها نه. لاش ڪونه نڪتو هن جو؟ نه نه. خدا جي مار پئي، ڇا اهو گئس چاڙهي هوندي؟ گئس چاڙهي هوندي. تنهنجو ڏاڏو پنهنجو جهاز ڪيرائي سگهي ٿو، هن جو ڏاڏو پکي جهلي سگهي ٿو، منهنجو تون ڏاڏو هن ڪونه ڦوڪ ڏني نه، ڦوڪ ته پڄي سگهي ٿي، اهو ساهه ڪٿان کڻندو آهي پاڻي ۾ ڪريو هن آهي. هن ماري ڏاڏي تي جهمپ ڏئي ڇڏيو آهي، نه. جهمپ ڏئي سگهي ٿو ته ساهه به کڻي سگهي ٿو نه. اري منهنجي چاچي کي هڪڙي همراهه گولي هنئي ائين ڍز، هن ڪاتو هٿ ۾ جهلي ورتو. اها ڪا ڳالهه آهي، منهنجي چاچي ريل گاڏي ڏندي سان هيئن بيهاري.